أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، والصلاة والسلام على رسول الله وآله وصحبه أجمعين. أما بعد. ئەزىز مۆھتەرەم قېرىنداشلار، بۇ قېتىمقى ئىستراتېگىيە يىغىنىمىزغا قەدەم تەشرىپ قىلغىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. ئاللا ھەر بىر قەدىمىڭلارگە ئەجىر ئەزىم بەرسۇن، ئىنشائاللا. بۇ يىغىنىمىزنىڭكى مۇۋەپپەقىيەتلىك بولۇشىنى، ھەممەيلەنگە پايدىلىق بولۇشىنى تىلەكداشلىق بىلدۈرىمەن. بۇ يىغىننىڭكى تېمىسى كۈچىيىۋاتقان خىتاي نېمە قىلالايدۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ تارماق تېمىسى ئاسىيادىكى دۇنيا كۈچلىرىنىڭ ئاسىيا تىنچ ئوكيانغا قېيىشى ۋە خىتاي دېگەن تېمىدا. ئۆتكەن ئاي بىرىنچى قىسمى ئۆتكۈزۈلگەن ئىدى. بۇ سەپەر ئىككىنچى قىسمى ئۆتكۈزۈلدى. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا بىزگە لېكسىيە بېرىش ئۈچۈن دوكتور ئەركىن ئەكرەمنى تەكلىپ قىلدۇق. بىزنىڭ تەكلىپىمىزنى قوبۇل قىلىپ، ئەنقەرەدىن كەلگەنلىكى ئۈچۈن ئەركىن ئەكرەمگىمۇ رەھمەت ئېيتىمىز. كۆپ رەھمەت. شۇنىڭ بىلەن مەن سۆزنى، مىكروفوننى ئەركىن ئەكرەمگە بېرىمەن. قېنى، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار، چوڭلار ۋە كىچىكلەر. ئاللا ئىنسان ئوغلىغا ئىككى ناھايىتى ئەھمىيەتلىك نېمە، نېمەتلەر كۆپقۇ، ئىككى مۇھىم نەرسە بار. بىر بېرىدۇ، بىر داھا كەلمەيدۇ، قايتىپ كېلەلمەيدۇ. ۋاقىتنى ئۇزارتالايمىز، قىسقارتالايمىز، ئەمما تېپىپ كېلەلمەيمىز. شۇنىڭغا قىممەتتە. ئىككىنچىسى بەلكى ئەقىل. بۈگۈن بۇ ئىككىنچى قىسمىنى ئىشلەيدىغان بولدۇق. ئۆتكەندە بۇ دۇنيانىڭكى كۈچ مەركەزلىرى ئاسىيا تەرەپكە قايدى دەپ ئاڭلاتتۇق. يەنى ئاسىيادا نۇرغۇن ھېلىقى پروبلېملار، مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇشقا تىرىشتۇق. بۇ دا ئەمدى خۇسۇسىي بولۇپ، مۇشۇ مەخسۇس مۇشۇ خىتاينى ئاڭلاتماقچى. خىتاي قانداق كۈچلىنىۋاتىدۇ دەپ. خىتاينىڭ كۈچلىنىۋاتقىنىنى ھەممىمىز ئاساسەن بىلىمىز ئەمدى. ئەمما ما بەزى مەلۇماتلار بىلەن بىرلىكتە بۇنى بىر دەپ بېرەي. مىسالغا، دۇنيادا نوپۇسى ئەڭ كۆپ دۆلەت خىتاي. ئەمدى نورمالدا 1.5 مىليارد دەپ بىلىمىز. خىتايمۇ دۇنيانىڭكى ھېلىقى چوڭلىرىدا ئۈچىنچى نۆۋەتتە. شۇنداقلا بىرلەشكەن دۆلەتلەرنىڭ دائىمىي ئەزاسىنىڭ بەشىنىڭ بىرى. دۇنيانىڭ بىرىنچى تىجارەت دۆلىتى. 4.33 تىرىليون دوللارلىق تىجارىتى بار. دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچ، 10 تىرىليون 433 مىليارد دوللار بار. كىشى بېشىغا بېرىلىدىغان بولسا، بۇ دۇنيانىڭ 80-ئۆلكىگە ئاران تەڭ كېلىدۇ. يەنىلا شۇنداقلا دۇنيانىڭ بىرىنچى دوللار ۋە دۆۋىز رېزېرۋى بولغان دۆلەت. بۇ يەردە 3.843 مىليارد دوللار. ھەممىسىنى تىرىليون دەپ ھېسابلاۋاتىمىز-دە، مۇنداق. دۇنيادا مۇشۇ چەت مەبلەغنى ئەڭ كۆپ ئۆزىگە تارتقان دۆلەتنىڭكى بىرىنچى نۆۋەتتە، يەنى 127 مىليارد دوللار، ئامېرىكىنىڭكى 87 مىليارد دوللار. ئىنتېرنېتنى ئىشلىتىشنى بىرىنچى، ئۇنىڭدىن كېيىن بىلىم ۋە تېخنولوگىيە، ئىنسان قايناقلىرىدىنمۇ بىرىنچى، چۈنكى نوپۇس كۆپ بولغاندىن كېيىن ئۇنىڭغا چاچقاندىن كېيىن ئاشۇنداق بولىدۇ ئەمدى. ئەسكىرىي ئۈچۈن، يەنى ئارمىيە ئۈچۈن خەجلىگەن پۇلمۇ ئىككىنچى نۆۋەتتە، ئامېرىكا بىرىنچى نۆۋەتتە. ئەمما ئامېرىكىنىڭكى خەجلىگەن پۇلى ئامېرىكىدىن كېيىن كەلگەن 15 دۆلەتنى ھەممىنى يىغسا، ئامېرىكا بىلەن تەڭ كېلەدۇ. يەنى خىتاي ئۇ يەردە ئىككىنچى نۆۋەتتە. ئەڭ كۆپ ئارمىيىسى بولغان بىر دۆلەت 2.3 مىليارد. بۇ ھېلىقى مىليون. بۇ مۇنتىزام ئارمىيىسى. ئۇنىڭدىن باشقا ئارمىيەلەر بار. نۇكلېئار سىلاھ، نۇكلېئار قوراللىرىغا، يادرو قوراللارغا ساھىب بولغان ئۈچىنچى دۆلەت. ئاسمانغا چىقالىغان، دېڭىز ئاستىغا كىرەلىگەن دۆلەتلەردىن بىرى. ئۇنىڭدىن كېيىن ئىشلەپچىقىرىش جەھەتتىمۇ بىرىنچى نۆۋەتتە. بۇ يەردە مەيلى نېمە بولسۇن، تۆمۈر بولسۇن، كۆمۈر بولسۇن، چىنكو بولسۇن، ئاليۇمىنىيۇم بولسۇن، رافىنەنى نېمە دەيمىز، باكىر، باكىرنى ئىشلەپچىقىرىش، مىسنى ئىشلەپچىقىرىش جەھەتتىن بولسۇن، ئالتۇننىڭ ئىشلەپچىقىرىش بولسۇن، خىمىيە ئوغۇتلارنى ئىشلەپچىقىرىش بولسۇن، بۇلار ھەممىسى مۇشۇ دۇنيانىڭكى بىرىنچى ئورۇندا تۇرۇۋاتىدۇ. تېلېۋىزور، جەپ قول تېلېفون دېگەندەك، مۇشۇ ھازىر بىز ئىشلىتىۋاتقان مۇشۇ چىپ نىتەلىكتىكى نەرسىلەر ھەممىسى مۇشۇ دۇنيانىڭ بىرىنچىسىندە. كېمە ياساش جەھەتتىن كىيىم-كېچەك، تېكستىل دېگەندەك مۇشۇ كىيىم-كېچەكلەرنىڭ ھەممىسىمۇ مۇشۇ دۇنيانىڭ بىرىنچى نۆۋەتتە. ئۇنىڭدىن كېيىن بېلىقچىلىقتىن مۇشۇ كۆكتات ئىشلەپچىقىرىش جەھەتتە، مەيۋە ئىشلەپچىقىرىش جەھەتتە ھەممىسىنى دۇنيانىڭ بىرىنچى نۆۋەتتە. يەنى مۇنداق ساناپ كەلسەك، يەنە نۇرغۇن نەرسىنى ساناپ كېلەلەيمىز. چۈنكى ھازىر دۇنيانىڭكى ئىككىنچى ئىقتىسادىي كۈچ بولغاندىن كېيىن، نۇرغۇن ھېلىقى رەقەملەر ناھايىتى يۇقىرى بولۇۋاتىدۇ. بۇ خىتاينى ئاڭلاتقاندىن كېيىن، بۇ يەردە خىتايچە خەتلەر چىقىشى مۇمكىن. شۇنىڭغا بەزى ئاغىنىلەر بۇنى ئەمدى ھېلىقى كەچۈرسىلەر ئەمدى. ھە، خاپا بولماڭلار. ئابدۇقادىر ياپچان ھاجىمنىڭ دېگىنىدەك، بۇ يېتىمنىڭكى دېگەن گېپىنى ئاڭلاپ قويۇڭلار. لايىق بولغاننى ئېلىڭلار، لايىق بولمىغاننى ئېلىپ تاشلاڭلار دېگەندەك ئاشۇنداق بولسۇن. بۇ، داۋام قىلايلى. خىتاي، 100 يىل ئەۋۋەلكى مۇشۇ سول ئا تەرەپتىكى رەسىمگە قاراڭلار. 100 يىل ئەۋۋەلكى خىتاينى ئىپادە قىلغان ۋە يا ئۇنى سىمۋول قىلغان بىر رەسىم. ما ئوڭ تەرەپتىكى ھازىرقى خىتاينى سىمۋول قىلغان. 100 يىل ئەۋۋەل، ئەجدىھاغا تۆپىسىگە رۇس مىنىۋاپتۇ. ئۇنىڭدىن كېيىن قالغانلىرى ئۇ يەردىن، بۇ يەردىن بۆلۈپ، كېسىپ ئالغىلى تۇرۇپتۇ. بۇنى ھەممىمىز بىلىمىز بەلكى، خىتاينىڭ ھېلىقى جاھانگىر دۆلەتلەر خىتاينى پارچىلىغان ۋاقىتلار. ھازىر ئەجدىھا ئورنىدىن قوپۇپ ئەمدى قالغانلىرىنىمۇ قورقۇتۇپ يۈرۈۋاتقاننى كۆرۈۋاتىمىز. يەنى 100 يىلدىن كېيىن خىتاينىڭكى يۈكسىلىپ چىققىنى. ئەمدى بۇ خىتاي تۈنۈگۈنلا مۇنداق يېتىشىپ چىققان ئەمەس، مۇنداق بىر باسقۇچ بار. ھازىر يىغىپ كەلسەك 35 يىل بولدى. 35 يىلدىن بېرى تەرەققىياتى بار بۇنىڭ. بۇ تەرەققىياتقا بىر قاراپ باقايلى. بۇ رەقەمنى خىتاينىڭكى مەنبەلەردە ئالدىم. يەنى بۇ مىللىي دارامەتنىڭكى بارغانسېرى يىلدىن يىلغا ئۆسۈۋاتقاننى كۆرۈۋاتىمىز. بولۇپمۇ مۇشۇ 2000 يىلدىن كېيىن تېزلىق بىلەنلا يۈكسىلىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. خىتاينىڭ بېشىغا، خىتاينىڭكى مىللىي دارامەتنىڭ كىشىگە چۈشكىنىگە، ھازىرقى مۇشۇ چەت پۇلنى ساقلىغان ھەققىدىمۇ ئاۋۇ نېمىلەردە، مۇشۇ تابلودا كۆرۈۋاتىسىلەر. ئاساس ئىقتىسادىنى كۆرسەتكەن بەزى نېمىلەر بار، قەلەملەر بار. بۇ يەردىمۇ ھەممىسى بارغانسېرى يۈكسىلىۋاتقاننى، بولۇپمۇ 2013تىكى رەقەمدە دۇنيادا قانچىنچى ئورۇندا تۇرغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. بۇ يەردە مۇشۇ يىغقان پۇلى، دارامەتلىك، كىشى بېشىغا چۈشكەن قانچىلىك پۇللىقى، مۇشۇ پولات، كۆمۈر، نېفىت، ئۇنىڭدىن كېيىن ئېلېكتىرىك ئىشلەپچىقىرىش، سېمونت، خىمىيەۋى ئوغۇت دېگەندەك مۇشۇ ھەممە نېمىنى كۆرسەتكەن بىر رەقەم. بۇ يەردە 2013تە، 2013 يىلىدا دۇنيانىڭ قانچىنچى سىرادا بولغانلىقىنى كۆرسەتكەن بىر نېمە، تابلو. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىقتىسادى ئوقۇغانلار بىلىدۇ، ئىقتىسادتا بۇنداق ئىشلەپچىقارغان مالنى ئۈچ خىلغا بۆلىدۇ. بىرىنچى خىل، ئىككىنچى خىل، ئۈچىنچى خىل دېگەن. بىرىنچى خىلى ئەمدى تەبىئەتتىن ھېلىقى تاپىدىغان. مىسالغا تېرىقچىلىق، مىسالغا ھايۋانچىلىق، مىسالغا بېلىقچىلىق دېگەندەك. ئىككىنچى سېكتور دېگىنى، سانائەت دېگىنى ئەمدى ھېلىقى ئىنساننىڭ، تەبىئەتنىڭكى مال-مۈلكىنى ئىنساننىڭ كۈچى بىلەن، ئەقلى بىلەن ئىشلەپ چىقارغان نەرسە. ئۈچىنچى ئىقتىساد بولسا، مىسالغا، خىزمەت سېكتورى. مىسالغا، ئوتېلچىلىك، ئۇ بۇلار بارغۇ، خىزمەت قىلىش. بۇنىڭدىمۇ خىتاينىڭكى مۇشۇ بىرىنچى سېكتور دېگەن بارغانسېرى ئازىلىپ، ھېلىقى ئەقىل ئىشلىتىپ ئىمالات، ئىشلەپچىقىرىش جەھەتتە تەرەققىي قىلىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. يەنى ھېلىقى سانائىيلەشكەن ئەھۋالىنى كۆرسىتىۋاتىدۇ بۇ. بۇنىڭدىن كېيىن بۇ سەھرادىكى نوپۇس بىلەن شەھەردىكى نوپۇسلارنىڭكى سانىمۇ ئۆزگىرىشلەر بار. شەھەر نوپۇس ئازدى بۇرۇن خىتاينىڭكى. ھازىر شەھەر نوپۇس كۆپەيدى. بۇنىڭ مەناسى شەھەرلىشىش تېزلانغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ بۇ يەردە. يەنى بىر دۆلەتتە ئەگەردە 60% يادا 70 نوپۇس دېھقان بولغان بولسا، بۇ دۆلەتنىڭكى سانائىيلەشكەنلىكىنى كۆرسەتمەيدۇ. دېمەككى، بۇ يەردە بىر سانائىيلەشكەنلىكىنىمۇ كۆرسىتىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاينىڭكى تەرەققىياتى تەڭسىز بىر ئەھۋالدا تەرەققىي قىلىۋاتىدۇ. جەنۇب تەرەپتە تەرەققىي قىلىپ كەتكەن شەھەرلەرنى كۆرۈۋاتىمىز. ئەمما شەرقىي تۈركىستاندەك رايونلاردىكى ئىقتىسادىي تەرەققىياتنى مۇ يەردىمۇ يەنە كۆرگىلى بولىدۇ بۇ يەردە. دېمەككى، بۇ تەڭسىزلىك بىر ئىقتىسادىي تەرەققىيات، بىر دۆلەتنىڭكى ئومۇمىي ئىقتىسادىي تەرەققىياتىغا پايدىسى يوق، بىر زىيىنى بار. ئىقتىسادىي مەسىلىسىدىن سىياسىي مەسىلىگە سەۋەب بولىدۇ. شۇنىڭ، بۇنىڭ تەڭپۇڭلۇقىنى نېمە قىلماق لازىم. ئۇنىڭدىن كېيىن ئاشلىق. 1980لەردە بۇراڭ دېگەن بىر ئادەم بارتى. بۇ ئادەم كەلگۈسىدە خىتاي نوپۇسى كۆپىيىۋەرسە، دۇنيانىڭكى ئاشلىقنى يەپ تۈگىتىدۇ. شۇنىڭ بىلەن دۇنيادىكى ئىنسانلار ئاچ قالىدۇ دەپ يازغان. سەۋەب شۇ. مىسال، خىتاي تەرەققىي قىلغانسېرى پۇلى بار، پۇلى بىلەن پۈتۈن دۇنيانىڭكى ئاشلىقلارنى سېتىپ يېيەلەيدۇ. ئافرىكادىكى كەمبەغەل دۆلەتتىكى ئۇنچىلىك پۇلى بولمىغاندىكىن ئاشلىق سېتىپ ئالالمايدۇ، شۇنىڭ بىلەن ئۇلار ئاچ قالىدۇ دېگەن. خىتاي ئەمدى بۇنى دەيدۇ، بىز ئاشلىقنى ئۆزىمىز ئىشلەپ چىقىرىۋاتىمىز، ئۆزىمىزگە يېتىدىغان ئاشلىقلار بار دەيدۇ. ئەمما شۇنداق بولسىمۇ ئامېرىكىدا، كانادادا، ئاۋسترالىيەدىن ئاشلىق سېتىپ ئېلىۋاتقاننىمۇ بىلىمىز. ئۇنىڭدىن كېيىن تۆمۈر، پولات دېگەندەك ئىشلەشتىمۇ بارغانسېرى يۇقىرى بىر سەۋىيەگە كېلىۋاتىدۇ. 2013تە دۇنيانىڭكى بىرىنچى ئورۇنىغا كەلگەن بولدى. ھازىر بىر دۆلەتتە، بۇرۇن، مىسالغا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن، مىسال، سوغۇق ساۋاشقىچە بىر دۆلەتنىڭكى تۆمۈر، پولات ئىشلەپ چىقىرىش كۈچى ۋە مىقدارى قانچىلىك كۆپ بولسا، ئاشۇ دۆلەتنىڭكى ئىقتىسادىي ۋە سانائىي كۈچىنىڭ كۈچلۈك بولغانلىقىنى كۆرسىتىدۇ. ئەمما بۈگۈن ئۇنى كۆرسەتمەيدۇ. شۇنداق بولسىمۇ خىتاي يەنە مۇشۇ جەھەتتىن بىر تەرەققىياتى بار. چۈنكى خىتاي دۇنيانىڭكى ماللارنى ئىشلەپ چىقارغان بىر دۆلەت. شۇنىڭغا دۇنيانىڭ فابرىكىسى دەپ مۇنداق لەقىمىمۇ بار. يەنى دۇنيانىڭ قانداق يەرگە بارسا خىتاينىڭ ئىشلەپ چىقارغان مالى بار. شۇنىڭغا بۇ ھېلىقى خام ماددا دېگەن نەرسىلەرگە ھەممىسىگە ئېھتىياج بار. شۇنىڭغا جىق ئىشلەپ چىقىرىشقا مەجبۇر قېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ تۈكېتەن ماللارنىڭ پاراكەندە ساتىشى. ئۇيغۇرچە نېمە دەيمىز ئۇنى؟ ھە، ئۇمۇ يۈكسەك، يۇقىرى سەۋىيەگە كېلىۋاتقانلىقىنى، تارىمدا ئىشلىتىدىغان نېمىلەر؟ يېزا-ئىگىلىكتە ئىشلىتىدىغان ماكىنىلەر، مىسال، كومباين، تىراكتور دېگەندەك نەرسىلەرمۇ يامان كۆپىيىۋاتىدۇ. ھازىر ئافرىقا، لاتىن ئامېرىكا دېگەن دۆلەتلەرگە بۇلارنى سېتىۋاتىدۇ. بۇرۇن ئېنېرگىيىسىمۇ جىق ئەمەستى. 1949دا ئاز بىر مىقداردا. ئەمما 2013تە ئېنېرگىيە ئىشلەپ چىقىرىشمۇ بارغانسېرى كۆپىيىۋاتىدۇ. بۇ يالغۇزلا داچىن دېگەن بىر يەر بار، بىلىسىلەر. ئۇ يەردىنلا چىقمايدۇ. ھازىرقى مەركەز شەرقىي تۈركىستانغا قىيىۋاتىدۇ. يەنى خىتاينىڭكى ئېنېرگىيە مەركىزى شەرقىي تۈركىستانغا قاراپ كېلىۋاتىدۇ. مەيلى بۇ نېفىت جەھەتتىن بولسۇن، مەيلى بۇ تەبىئىي گاز بولسۇن، يادا كۆمۈر، يادا ئالتۇن، يادا باشقا 134 خىل مېتال، ئالاھىدە مېتال باركەن. ھەممىسىنىڭ ئىشلەپ چىقىرىشى ھازىر شەرقىي تۈركىستانغا مەركەزلىشىۋاتىدۇ. چۈنكى داچىندىكى ئۇ ئېنېرگىيەلەر ئازىلىۋاتىدۇ. شۇنىڭغا رۇسىيەدىن بىر نېمە، نېفىت يولىنى باغلاپ، داچىنغا يۆتكىمەكچى. شۇنىڭ بىلەن ئايەردىكىنى يەنە جانلاندۇرماقچى. تۆمۈر يولى خىتايدا تەرەققىي قىلىۋاتقاننىمۇ كۆرەلەيمىز. 49دا مانچىلىك بولسا، 2013تە كۆپ بولغانلىقىنى، ھەمدە 10 يىلدىن بېرى خىتاي تېزلىك پويىز دەيمىزمۇ؟ تېز پويىز. تېز پويىزنى ھازىر ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. 10 يىل ئەۋۋەل بۇنى بىلمەتتى. ژاپونىيە ۋە گېرمانىيەدىن تەلەپ قىلاتتى ئۇنى. ھازىر ئۆزى ئۆگىنىۋېلىپ، ھازىر باشقا دۆلەتلەرگە ھازىر ئىخراج قىلىۋاتىدۇ. مىسالغا، تۈركىيەدە شى جىنپىڭنىڭ تۈركىيە زىيارىتى ۋاقتىدا بەلكى مۇشۇ تۆمۈر يول ھەققىدە نېمە، كېلىشىملەر بولۇشى مۇمكىن. بۇ G20 يىغىنى بار، بۇ تۈركىيە ئېچىلدى. بۇ جەھەتتىمۇ ياخشى نېمە قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن تېلېفون ۋە بىزنىڭ ئىشلەتكەن بۇ ئەقىللىق تېلېفون دېگەنلەرمۇ خىتايدا ناھايىتى يېيىلىپ ۋە كەڭ دائىرىدە ئىشلىتىۋاتقانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. خىتاينىڭكى مەيلى مۇشۇ ئىخراجات بولسۇن، مەيلى ئىمپورت ئېكسپورت بولسۇن، بۇلار ھەممىسى يىلدىن يىلغا ئۆسۈۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. يەنى خىتاينىڭ 2003تىكى ئېكسپورت 2 نۇقتا قانچە تىرىليون دوللار. ئېكسپورت 1.95 تىرىليون. يەنى خىتايدا تىجارەتتە تىرىليون بىلەن ھېسابلاۋاتقان بىر ئەھۋالغا كەلدى. بۇ دا 2000-يىلىدىن ئېتىبارەن باشلىدى. ئاستا-ئاستا ھازىرغىچە، يوق، 2010. ھازىر مانا دۇنيانىڭكى ئىككىنچى ئىقتىسادىي كۈچىگە قاراپ مېڭىۋاتىدۇ. ھە، بۇ ھېلىقى مىللىي دارامىتى جەھەتتىن ھېسابلىغان چاغدا ئىككىنچى، ئەمما ھېلىقى باشقا بىر خىل ھېسابلىغان ۋاقتىدا ھازىر ئامېرىكىنى ئېشىپ كەتكەن بولىدۇ. خىتاي ھازىر 10.1 تىرىليون مىللىي كىرىمى بار. ئامېرىكىنىڭكى 17 تىرىليون مىللىي كىرىمى بار. ژاپونىيەنىڭكى 5.4 تىرىليون ئەتراپىدا. يەنى ژاپونىيە ئۈچىنچى. خىتاي ژاپونىيەنىڭ ئىككى مىسلى، مۇنداق دېگەن ۋاقىتتا. ئەگەردە بۇ ھېلىقى تابان دەيمىزغۇ ھېلىقى. ئەگەردە قانچىلىك چوڭ بولسا، ئۇ ئازراقلا ئىشلەپ چىقارسىمۇ، سان جەھەتتىن يۇقىرى چىقالايدۇ. يەنى بۇنىڭدىن كېيىن خىتاي ئامېرىكىنى ئېشىپ كېتىشنىڭكى ئېھتىمالى بار، ئىقتىسادىي كۈچ جەھەتتىن. چەت ئەلدىكى بۇ شەيلەر بىلەن، چەت ئەل شىركەتلەر بىلەن بولغان كېلىشىم ھەققىدىمۇ نۇرغۇن كېلىشىملەر يىلدىن يىلغا كۆپىيىۋاتقانلىقىنى، چەت ئەللىكلەر خىتايدا ئىشلارنى جىق قىلىۋاتقانلىقىنى. ئەۋۋەلمۇ بۇنى دېدۇق، بۇ ئۈچ خىل سېكتور بار ئىقتىسادتا. بۇلارنىڭكى ھېلىقى قۇرۇلما جەھەتتىمۇ ئۆزگىرىشلەر بولۇۋاتىدۇ. يەنى خىتاي ئۆزىنىڭكى ئەقلى بىلەن ۋە تېخنولوگىيە بىلەن ئىشلەپچىقىرىش مەسىلىسىگە ئەھمىيەت بېرىۋاتقانلىقىنى، يالغۇزلا تەبىئەتتىن ئىشلەپچىقىرىدىغان مال ئەمەس. كۇتۇپخانىمۇ كۆپىيىۋاتىدۇ. بۇ بىر مىللەتنىڭكى قانداق مۇشۇ مەدەنىيەت سەۋىيەسىنى كۆرسەتكەن بىر مەسىلە. ئۇنىڭدىن كېيىن سپورت جەھەتتىمۇ قازىنىۋاتىدۇ. مىسالغا 49، 59 ئىكەن. خەلقئارادا ھېلىقى مۇسابىقىدە ئاران بىر ماداليون، ئالتۇن ماداليون ئالغان ۋاقتىدا، مانا 2013تە 124 ئالتۇن ماداليون ئالالايدىغان بىر ھالغا كەلدى. يەنى كېسەل كۆپىسى دېگەن خىتاي ھازىر تەنھەرىكەتتىمۇ خېلى ئىلگىرىلەۋاتىدۇ. خىتاي شۇنداقلا چەت دۆلەتلەرگىمۇ مەبلەغ سالىدىغان بىر دۆلەت ھالىغا كەلدى. بۇنى مۇشۇ نېمە، ھېلىقى IMFدىنمۇ كۆپرەك چەت ئەلگە مەبلەغ سېلىشقا باشلىدى. بۇ خىتاينىڭكى ئىقتىسادىي تەرەققىياتنىڭكى قانچىلىك يۈكسىلىۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ. چۈنكى پۈتۈن دۆلەتلەر ئۆزىنىڭكى ھېلىقى ئىچكى ئىقتىسادىنى تەرەققىي قىلىپ، يو پۇلىنى ئۆزى تېپىپ، ئۆزى نېمە قىلىدۇ. ھازىر ئۇ پۇل تېشىپ ئېشىپ، باشقىلىرىغىمۇ پۇل سېلىشقا باشلاۋاتىدۇ. يېقىنقى زاماندا ئىككى يىپەك يولىنى ماڭغۇزۇۋاتىدۇ، ئۇنىڭغىمۇ جىق پۇل سېلىش لازىم. ئۇنىڭدىن كېيىن بىر قانچە بانكا قۇرۇۋاتىدۇ، ئۇنىڭغىمۇ پۇل سېلىش لازىم. يەنى خېلى بىر پۇلنىڭ كۆپەيگەنلىكىنى كۆرۈۋاتىمىز. مىسالغا، مۇشۇ خىتاي ۋە رۇسلارنىڭكى بىرلىكتە قۇرۇۋاتقان برىكس دېگەن بىر تەشكىلات بار ئىدى. ئىقتىسادىي تەشكىلات. بۇ ھېلىقى ئامېرىكىنىڭكى قۇرۇپ چىققان ئىقتىسادىي سىستېمىگە قارشى بۇلار بىر سىستېمىنى شەكىللەندۈرۈۋاتىدۇ. بۇ دۆلەتلەرنىڭ ئارىسىدا قارىساق، يەنە خىتاينىڭكى تەرەققىياتى قىزىل بولغان، ئەڭ يۇقىرى تېزلىك بىلەن كېتىپ بارغانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئۇنىڭدىن كېيىن G7 دۆلەتلەرنىڭ ئارىسىندىمۇ ئامېرىكىدىن قالسا خىتاينىڭكى يۈكسىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. قالغان دۆلەتلەر ئاستا-ئاستا ھېلىقى ئاجىزلىققا چۈشۈۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ماۋۇ 2012 بولغاچقا، ھازىر 2014، 2015تە قالغان دۆلەتلەر بارغانسېرى ئاجىزلىشىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ۋە شۇنداقلا خىتاينىڭكى قەرزى. خىتاينىڭكى تاشقى قەرزى 1.1 تىرىليون. يەنى چەت دۆلەتلەرگە بولغان قەرزى. پۈتۈن قەرزى 28.2 تىرىليون. يەنى خىتاينىڭكى 2007دىن بۈگۈنگىچە ئەڭ كۆپ قەرز ئالغان بىر دۆلەت بولۇپ، ھازىرغىچە 2014گىچە 20.8 تىرىليون دوللار قەرز بوپتۇ. ئۇندىن ئەۋۋەل يالغۇزلا 8 تىرىليون دوللارغا قەرز بوپتۇ. يېقىنقى يىللاردا 20 تىرىليون قەرز بوپتۇ. دېمەككى، خىتاي ئەمدى ھېلىقى قەرز ئېلىشتىنمۇ قورقمايدىغان، پۇلنى راھەت خەجلەيدىغان بىر ھالغا كەپتۇ. مىسالغا، ئەگەردە خىتاينىڭكى ئىقتىسادىدا بىر چاتاق چىقىپ قالسا، بۇ 28 تىرىليون دوللارنى قانداق ئۆتەش مەسىلىسى بار. شۇنىڭغا خىتاينىڭكى يىقىلىشى ۋە يا جەمئىيەتكە بولغان بىر، نېمە، تەسىرى، شۇنداقلا جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىدىن سىياسىي مەسىلىگە ئايلىنىش جەھەتتە خىتاينىڭكى ئىقتىسادى مۇھىم. ئىقتىسادى چۆكتىمۇ، ھەممە سىياسەتنىمۇ چۆكتۈرىدۇ. مۇنداق بىر مانا بار بۇ يەردە. بۇ ئەلۋەتتە دەپ ئۆتكەن بۇ رەقەملەر ماۋۇ بىر ئىقتىسادى بىلەن مۇناسىۋەتلىك بىر تەتقىقات مەركىزىنىڭكى بەرگەن بىر دوكلاتتىن ئېلىنغان. خىتاي شۇنداقلا مۇشۇ دۇنيادا مۇشۇ ئەڭ تەڭپۇڭسىز، يەنى ھەممە جەھەتتە، مەيلى پۇل جەھەتتىن، مەيلى بۇ نېمە ھوقۇق جەھەتتىن، مەيلى قانۇن جەھەتتىن، مەيلى جەمئىيەتتىكى ئىنسانلارنىڭ ئارىسىدىكى بۇ مۇناسىۋەت تەڭپۇڭلۇقلار ھەممىسى بۇزۇق. يەنى خىتاي ئەڭ بۇزۇق بىر دۆلەت بولغانلىقىنى نۇرغۇن شۇ نېمىلەر كۆرسىتىۋاتىدۇ بۇنىڭ. ئاستىدىكى نېمىلەر، تابلوغا قاراپلا چۈشىنىۋالغىلى بولىدۇ. يەنى بۇ ئەھۋال ئىجتىمائىي مەسىلىلەرنى يارىتىدىغان ئۇنسۇرلار. ئەگەردە بۇنى تۈزىتىۋالمىسا، خىتاينىڭ ئىچىدىمۇ چاتاق چىققاندەك، قالغان بۇ شەرقىي تۈركىستان ۋە موڭغۇلىستان دېگەن، تىبەت دېگەن يەرلەردىمۇ چاتاق چىقىشىنىڭكى سەۋەبىنى يارىتىدۇ. شۇنىڭغا خىتاي بۇنىڭغا ئەھمىيەت بەرگەن تەقدىردىمۇ ھازىرغىچە بۇ تەڭپۇڭسىزلىقنى تېخى ھەل قىلالمىدى. ئەۋۋەل دەپ ئۆتتۇق. ھېلىقى تەرەققىياتنىڭ ئۆزىمۇ رايون بىلەن رايون ئوخشىمايۋاتىدۇ. شۇنىڭغا ئۇ يەردىمۇ ئۇ چاتاقلار چىقىشنىڭكى ئېھتىمالى بار. شۇنىڭ خىتاينىڭ چۆكۈشى ئۇنىڭكى ئىقتىسادى بىلەن مۇناسىۋەتلىك. يەنى خىتاينىڭ ئەڭ كۈچلۈك بولغان ئامىل ئۇنى خىتاينىڭ يىقىلىشىغا سەۋەب بولىدۇ دەپ. ئەمدى بۇ يۈكسەلگەن خىتاي، كۈچلەنگەن خىتاي نېمە ئىش قىلماقچى دېگەن مەسىلە بار. بۇ يەردە بىر، ئۆتكەندىمۇ دەپ ئۆتتۈم. ھەرقانداق بىر مۇشۇ كېيىنكى 500 يىلنىڭ ئىچىدە ھەرقانداق بىر دۆلەت يۈكسەلگەن ۋاقتىدا مەۋجۇت بولغان ئۇ ھېگېمونىيە كۈچ، يەنى مەۋجۇت بولغان ئۇ جاھانگىر كۈچكە مەيدان ئوقۇيدۇ. كېيىنكى 500 يىلنىڭ ئىچىدە، مىسالغا، پورتۇگىز، ئىسپانىيە، ھوللاندا، فرانسىيە، ئەنگلىيە، گېرمانىيە، رۇسىيە، ژاپونىيە، ئامېرىكا دېگەندەك توققۇز دانە دۆلەت يۈكسەلدى. ھەر بىر دۆلەت يۈكسەلگەن ۋاقتىدا مەۋجۇت بولغان دۆلەت بىلەن ئۇرۇشۇپ، سوقۇشۇپ چىقتى. ھەممىسى قان بىلەن تۈگىدى، ئەمما بىر مىسال باشقا. ئۇ مىسال بولسا ئەنگلىيە 20-ئەسىرنىڭ بېشىدا ئۆزىنىڭكى جاھانگىر كۈچىنى ئامېرىكىغا ئۆتكۈزۈپ بەرگەن بولدى. چۈنكى ئۇلارنىڭ مەدەنىيىتى ئوخشاش، تىلى ئوخشاش، ئىدىيە ئوخشاش، ھەممە نېمە ئوخشاش. ئەمما ئوخشىماي قالسىچۇ، مىسالغا، ھازىرقى جاھانگىر دۆلەت ئامېرىكا، يېڭى يۈكسەلگەن كۈچ خىتاي. خىتاي ئامېرىكىنىڭكى نېمىسىگە مەيدان ئوقامدۇ؟ يەنى مەيدان ئوقۇما ئەھۋال بارمۇ؟ بۇنى ھازىر كۆرىمىز. يۈكسەلگەن خىتاي نۇرغۇن دۆلەتلەرنى قورقۇتۇۋاتىدۇ. ماۋۇ رەسىمدىن كۆرگىلى بولىدۇكى، نۇرغۇن دۆلەت خىتاينىڭكى يۈكسىلىشىدىن ئەنسىرەش بار. ئۇنىڭ بۇ ئەنسىرەشنى مۇشۇنداق بىر رەسىم بىلەن، ئەجەبىي رەسىم بىلەن كۆرسىتىۋاتىدۇ. مىسالغا، ئا يەردە ئامېرىكا شاپكىسىنى چىقىرىپتۇ مانا. مانا ژاپونىيە، ژاپونمۇ بېشىنى ئېگىپتۇ مانا. قالغان دۆلەتلەرمۇ ھەممىسى ئېگىلىپ. بۇ يۇقىرىدا. يەنى ھازىرقى مۇنداق بىر نېمىلەرمۇ بار، سوئالمۇ بار. دېموكراتىك بولغان بىر ئامېرىكا دۇنيانىڭ بېشىغا مۇشۇنچىلىك دەردلەرنى ئاچقان بولسا، دىكتاتور بولغان بىر خىتاي بۇنىڭدىن كېيىن دۇنيانىڭ بېشىغا نېمە ئەكېلىدۇ دېگەن مەسىلىنىڭكى بىر تابلوسى بۇ، ئەجەبىي رەسىم. پۈتۈن دۆلەت ئەنسىرەشتە، مانا ژاپونلارمۇ ئولتۇرىدۇ، ئەڭ كۆپ ژاپونلار ئەنسىرەۋاتىدۇ. ھازىر بۇ خىتاي بىلەن ئامېرىكىنىڭكى مۇشۇ كۈچ تەڭپۇڭلۇقىغا قارايدىغان بولسا، مانا، قىزىل بولغان نېمە، خىتاي، ماۋۇ، ماۋى بولغان ئامېرىكا. يەنى خىلمۇ خىل نېمىدە، ئالاندا، سېكتوردا ھەر جەھەتتىكى سېلىشتۇرمىسى بۇ. يەنى قىزىل بارغانسېرى كۆپىيىۋاتىدۇ ئەسلىدە. ۋە بەزى قىزىللار ئامېرىكىنى ئېشىپ كەتكەن ئەھۋاللارنىمۇ كۆرۈۋاتىمىز. بۇنى ھەممىنى ساناپ كېلىشنىڭ ھاجىتى يوق. يەنى دۇنيادىكى بۇ خىتاينىڭكى كۈچىنى كۆرسەتكەن بىر تابلو. بىر تەتقىقاتقا قارايدىغان بولساق، ئۆتكەندىمۇ دېدىم، ھېلىقى مەۋجۇت كۈچ، جاھانگىر كۈچ تۈزۈم قۇرىدۇ. كۈچىنى ھېلىقى قوغداپ قېلىش ئۈچۈن ئاۋۇ نېمىلەرنى، تۈزۈمنى قۇرۇپ چىقىدۇ. مىسالغا بىر مەھەللىدە بىر نوچى بولسا، ئۇ نوچى تۈزۈم قۇرىدۇ، شۇنداقمۇ؟ بۇنىڭ بىلەن ئارىلاشما، سەن ئولتۇر، سەن جىم تۇر، ئۇ بۇ دەپ. بەزەن بەلكى بىر يەردىن بىر ئالما مېۋە كېلىپ قالسا، تېخى مەھەللىلەرگە تارقىتىپ، قارا، مەن مانداق سىلەرگىمۇ ياخشى قارايمەن دېگەندەك. ئامېرىكىمۇ مۇشۇنداق بىر دەۋلەت. ئۇندىن ئەۋۋەل ئەنگلىيەمۇ مۇشۇنداق دەۋلەت. مىسالغا، ئەنگلىيەنىڭ قويغان نۇرغۇن قوراللار ھازىرغىچە ئىشلەۋاتىدۇ. مىسالغا، نېمە دەيلى، فۇتبول دەيلى. فۇتبولنىڭكى قوراللىرىنى ھېچكىم ھازىرغىچە بۇزغىنى يوق. ئەمما بىز تۇغۇلۇپ چوڭ بولغاندىن بېرى ئاشۇ قورال بولغاچقا، ئۇنى كىمنىڭ قۇرغان قورالىنى بىلمەيمىز. ئىنگلىز. مىسالغا، ماشىنىنى قانداق ھايداش، ھېلىقى پىرقىراتمىدا قانداق ئايلىنىش، چىراغلار قانداق بولۇش، ھەممىسى ئىنگلىزلەرنىڭ قويغان قورال. مىسالغا، ھازىر ئىقتىسادتا ھېلىقى نېمىلەر بار، ئۇ كرېدىت كارت دەيدىغان كارتلار، كارت سىستېم، چەك سەنەت دېگەن سىستېمىلەر ھەممىسىنى ھوللاندىيەلىكلەر قۇرغان. 16-ئەسىرلەردە. ئەمما 10-ئەسىردە تۇرپاندىكى ئۇيغۇرلارمۇ چەك سەنەت ئىشلىتىپتىكەن، ھېلىقى ئىپتىدائىي بانكىچىلىقنى 10-ئەسىردە باشلاپتىكەن. ماۋۇ مەۋجۇت قورالدا مىسالغا ئىككى ئىپادە بىلەن قىلىنىدۇ. بىرسى خەلقئارا سىياسىي تۈزۈم، بىرسى خەلقئارا ئىقتىسادىي تۈزۈم. سىياسىي تۈزۈمدە مىسالغا بىرلەشكەن دەۋلەتلەر. بۇ ئامېرىكىنىڭ قۇرۇپ چىققان سىياسىي تۈزۈمنىڭكى بىر مەھسۇلاتى. مەن بۇنى بەش ئادەمنى تاپتىم. قاراڭلار، بىرلىكتە مۇنداق بىر نەرسە قۇرايلى. جەڭنى ئالدىنى ئېلىش ئۈچۈن ۋە بىزنىڭكى دۇنيادىكى مۇھىم مەسىلىلەرنى مۇزاكىرە قىلىش ئۈچۈن، شۇ بۇنى قىلىش ئۈچۈن بەشىمىز يىغىلايلى دېدى. ھە، ماقۇل دېدى. بەشى يىغىلدى. بەشى يىغىلغاندىن كېيىن تۈزۈملەرنى، شەرتلەرنى قويىدۇ بۇ يەرگە. ئۇنىڭدىن كېيىن سىلەر كىرسەڭلارمۇ بولىدۇ ئەزا بولۇپ. چۈنكى سىلەر تالادا قالساڭلار، سىلەرنىڭ ئىشىڭلارنى بىز نېمە، ئارىلاشمايمىز. شۇنىڭ بىلەن ئۇ دەرد بىلەن ئۆزۈڭلار قالىسىلەر. سىلەر كىرسەڭلار، بۇ يەردە مۇزاكىرە قىلىپ، سىلەرنىڭ بېشىڭلاردىكى دەردلەرنى بىراز مۇزاكىرە قىلىپ يوقىتىشقا تىرىشىمىز، ھەللەنلەڭ، شەللەنلەڭ. شۇنىڭ بىلەن سەن سىرتتا قالغاندىن كېيىن ئىچىگە كىرىشكە تىرىشىسەن. شۇنىڭ بىلەن ھازىرغىچە مۇشۇ 197مۇ، 198 دەۋلەت بىرلەشكەن دەۋلەتكە ئەزا. يەتتە-سەككىز دەۋلەت ئەمەس. بۇلار بەلكى ئېھتىياج تۇيمايدۇ. مىسالغا، ئىقتىسادىي، خەلقئارا ئىقتىسادىي تۈزۈمنىڭ مەھسۇلاتى نېمە دېگەن ۋاقتىدا، IMF بار، دۇنيا بانكىسى، ئاسىيا كالكىنما بانكىسى، ئاسىيا تەرەققىيات بانكىسى، ئۇنىڭدىن كېيىن دۇنيا تىجارەت تەشكىلاتى. خىتاي 15 يىل تىرىشىپ، ئاران ئۇ دۇنيا تىجارەت تەشكىلاتىغا كىرەلىدى، بەلكى بىلىسىلەر. 2000-يىلىدا ئاران كىرەلىدى. ئۇ يەرگە نېمە دەپ كىرىشكە تىرىشىدۇ؟ سەۋەب، ئۇ يەرگە كىرگەندىن كېيىن، تىجارىتىنى تېخىمۇ ياخشى راۋان قىلالايدۇ. ئۇ يەردە ئۇ تەشكىلاتتا سوت بار. بىر مەسىلە بولۇپ قالسا، سوت ھەل قىلىپ بېرىدۇ. ئەمما يالغۇز قالساڭ، بۇنچە بۇ ئەزا بولغان دەۋلەتلەر بىلەن يالغۇز قالىسەن. ئۇ دەۋلەتتە 134 دەۋلەت بار. سەن يالغۇز قالساڭ، ئۇ زامان سېنىڭ تىجارىتىڭ ئاقمايدۇ. شۇنىڭ كىرسەڭ، ئەزا بولساڭ، ئۇنىڭدىن كېيىن بولىدۇ. ئاشۇنداق بىر نەرسە. بۇ جەمئىيەتكە ئەزا بولۇپ كىرسەڭ، باشقا بىر مەنپەئەت بار، كىرمەي قالساڭ، قالىسەن. يەنى سۈرىدىن، نېمە، ھايۋان سۈرۈسىدىن ھېلىقى ئايرىلىپ قالغان قوي بۆرە تەرەپتىن يەپ كېتىپتۇ دەمدە. بۆرە يەپتۇ. شۇنىڭدەك ھېلىقى ئىنسانلار ئايرىلىشتىن خالىمايدۇ، شۇنىڭغا كىرىدۇ. ئەمما مەن بۇنىڭكى شەرتلىرىنى مەن قۇردۇم. شۇنىڭغا سىلەر مېنىڭ قويغان شەرتىمگە ماسلىشىپ بەرسەڭلار، سىلەرمۇ ياخشى ياشايسىلەر، شۇنىڭ بىلەن سىلەر ماسلىشىپ بەرگەچكە مەنمۇ كۈچلۈك قالىمەن دېگەن گەپ. ئەمدى بىر تەتقىقات مەركىزىنىڭكى تەتقىقاتىغا قارىغان چاغدا، ئامېرىكا قۇرۇپ چىققان خىلمۇ خىل ھېلىقى نېمىلەر بار، تەشكىلاتلار بار، تۈزۈملەر بار. ئامېرىكا نېمىنى قۇرسا، خىتايمۇ شۇنى پاراللېل قىلىپ قۇرۇۋاتىدۇ ھازىر. دېمەككى، ئامېرىكىنىڭ قۇرۇپ چىققان تۈزۈمگە مەيدان ئوقۇۋاتىدۇ دېگەن مانا چىقىدۇ. مانىڭدىن تېخىمۇ ئېنىق كۆرگىلى بولىدۇ. قۇرۇلغان، مىسالغا، G7 ياكى G8گە قارىتا برىكسنى قويماقچى. ئاسىيا تەرەققىيات بانكىسىغا قارىتا خىتاينىڭ ھازىر ھېلىقى ئاسىيا ئاساس، نېمە دەپتۇق يا ئۇنى؟ ئاسىيا، ئاسىيا تەرەققىيات بانكىسى. بانكىسى دېگەندەك، ئاشۇنى قۇرۇۋاتىدۇ مىسالغا. يەنى سەندە IMF بولسا، مەندە برىكسنىڭ ئىچىدە بانكا قۇرىمەن دەيدۇ. دەيدۇ، ساڭا ئوخشاش. سەن قوپۇپ مۇشۇ ئاسىيا ترانس پاسىفىك شېرىكلىك دېگەن تەشكىلاتنى قۇرساڭ، مەنمۇ ئاسىيا پاسىفىك شېرىكلىك دۆلەت، شېرىكلىك تەشكىلاتىنى قۇرىمەن دەيدۇ. سەن ئەگەردە، نېمە، بۇ ھېلىقى ئاۋروپا ئىتتىپاقى. يوق، ئاۋروپا ھېلىقى خەۋپسىزلىك ۋە ھەمكارلىق تەشكىلاتى قۇرساڭ، مەن مۇنداق بىر نەرسىنى قۇرىمەن دەپ، ھەممىسىگە قارىتا بىر نەرسە قۇرۇۋاتىدۇ-دە، مانا، ما خەرىتىدە بۇنى كۆرگىلى بولىدۇ. بۇنىڭ مەناسى ئامېرىكىنىڭكى قۇرۇپ چىققان تۈزۈمىگە مەن مەيدان ئوقۇيمەن. يەنى خىتاي ئۆز ئالدىغا قورال قويۇپ، تۈزۈم قۇرۇشقا باشلىدى دۇنيادا. تۈزۈم قۇرۇشقا باشلىدى دېگەن گەپ. ئەگەردە مەن قۇرغان بىر تۈزۈمنى سەن قوپۇپ مەيدان ئوقۇساڭ، مەن قاراپ قالىمەنمۇ؟ مەن ئۆزۈمنىڭكى ھازىرقى مۇشۇ ئەھۋالىمنى قوغداپ قېلىش ئۈچۈن مەن ساڭا قارىتا بىر نەرسىلەرنى قىلىش لازىم. ھازىر مەسىلە مۇشۇ يەردە ھازىر. خىتاينىڭكى ھازىرقى يېقىنقى 2013تە قازاقىستانغا بارغان ۋاقتىدا مۇشۇ نېمە، قۇراقلىقتا بىر يىپەك يولىنى قۇرۇپ چىقىدىغان بولدى. بۇنىڭغا يىپەك يولى ئىقتىسادىي رايونى دەيمىزمۇ. يەنە بىرسى مۇشۇ 9-ئايدا قازاقىستاندا ئېلان قىلدى. ئۇنىڭدىن كېيىن بىر ئايدىن كېيىن ئىندونېزىيەدە دېڭىز يىپەك يولىنى ئېلان قىلدى. بۇ ھېلىقى نېمىدىن كېسىپ ئالغان رەسىم، تېلېۋىزىيوندىن. خىتاينىڭكى تاشقى مىنىستىرى بۇنى دەيدىكى، بۇ ھېلىقى بۇ قۇرۇۋاتقان ئىككى يىپەك يولى ئەسلىندە تىنچلىق، تەرەققىياتلىق بىر يول دەيدۇ. ئەمما نۇرغۇن دۆلەتنىڭكى مەنپەئەتىگە چېقىنىدىغان بىر يول. بۇ يول كەڭ بىر خەرىتىدە مۇنداق كۆرۈنۈۋاتىدۇ. يۇقىرىدىكى قۇراقلىق، تۆۋەندىكى دېڭىز. مانىڭدىن تېخىمۇ نەق كۆرگىلى بولىدۇ. خىتايلارنىڭكى ھازىرقى ماڭغۇزۇۋاتقان بۇ نېمە يول، ما يېشىل يوللار مېڭىۋاتىدۇ. ئەمدى ئەتىگۈن بۇ نېمە، تۈركىيەنىمۇ ئىچىگە ئالغان بىر يول بىلەن ماڭماقچى. يەنى ئاساسى ماۋۇ قىزىل بولغان بۇ يول. بۇ يول شەرقىي تۈركىستاندىن ئۆتۈپ، ئورتا ئاسىيادىن ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ تۈركىيەدىن ئۆتۈپ، ياۋروپاغىچە بارماقچى. شۇنىڭغا ماۋۇ ئىستانبۇل بوغازى ناھايىتى مۇھىم. ئۈستى، ئاستى، ھەممىسى يول ئېچىلىۋاتىدۇ، تۆمۈر يوللار، يوللار، ئۇ بۇلار. ئۇلار ئېچىلسا، خىتاينىڭكى ھېلىقى يىپەك يولىنىڭكى مەقسىتىگە ئېرىشىدۇ. مەقسىتى شۇ، ياۋروپا بازىرى بىلەن خىتاي بازىرىنى باغلىماقچى. دۇنيانىڭ ئىككى چوڭ بازىرىنى باغلىۋالغاندىن كېيىن بىر-بىرسىگە، ئۇ ۋاقتىدا ئامېرىكا بۇنىڭ چېتىدە قالىدۇ. ئامېرىكىسىز بىر نېمە، ئىقتىسادىي بىرلىك قۇرۇلدى. بۇ قۇراقلىقتا بىر چاتاق بىر ئىش چىقىپ قالسا، دېڭىزدىكى يولنى ئىشلەتمەكچى. پاكىستاننىڭ گۋادار ئىلە ماۋۇ بىرازدىن كېيىن يەنە كۆرىمىز، ماۋۇ نېمە، بۇرمادىكى، ميانماردىكى يەنە بىر يول بار. بۇ يول، بۇمۇ بىر يول، بىر دە دېڭىز يولى، ئەۋۋەل سىلەر كۆردۈڭلار. ئۇمۇ نۇرغۇن دۆلەتلەرنىڭ مەنپەئەتى بىلەن مۇناسىۋەتلىك بىر نېمە، بىر يول. ئەمما ھازىرقى بۇ سىزىلغان بۇ ئۈچ يول، مەيلى يېقىن بولسۇن، مەيلى يىراقتىن بولسۇن، شەرقىي تۈركىستان بىلەن مۇناسىۋەتلىك بىر يولدۇر. شەرقىي تۈركىستاندا تىنچلىق بولسا، بۇ يوللار راۋان بولىدۇ. شەرقىي تۈركىستاندا تىنچسىز بولسا، بۇ يوللار راۋان بولالمايدۇ. شۇنىڭغا شەرقىي تۈركىستاننىڭكى تىنچلىق، مۇقىملىق خىتاي ئۈچۈن ناھايىتى مۇھىم، يەنى ناھايىتى، ناھايىتى مۇھىم بىر ئەھۋال ھازىر. ھازىر يۈرگۈزۈۋاتقان سىياسىتى بولسا مۇشۇنىڭ بىلەن، قاتتىق سىياسىتى بولسا مۇشۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك. چۈنكى ئۇ يەردە بىر مۇقىملىقنى قوغداش مەسىلىسى بار. ئەمما قوللانغان، ئىشلەتكەن مېتود ۋە يۆنتەمدە پروبلېما بار. چۈنكى تېخىمۇ ئىشنى چاتاق قىلىدىغان بىر مېتودنى ئىشلىتىۋاتىدۇ. سىلەرمۇ چۈشىنىۋاتىسىلەر. دېڭىز يولى، دېڭىز يولىمۇ خەتەرلىك بىر يول. مىسالغا، بۇ مالاكا بوغازى نەدە؟ ئامېرىكىدا بۇ يەردە بىر پورت بار. مانا چوققىسىدىلا. بۇ يەردىن ئۆتۈش ئۈچۈن ئامېرىكا ئەگەر يولنى كەسسە، بۇ يولدىن كېلەلمەيسەن-دە. مەيلى ئافرىقىدىن كەل، مەيلى كۆرفەزدىن كەل، قەيەردىن كەلسەڭ كەل، يەنە مۇشۇ يولدىن ئۆتمەك لازىم. چۈنكى ما تەرەپ ھەممىسى خەتەرلىك. يوللار. ئۇنىڭدىن كېيىن ھىندىستانمۇ ھازىر كۈچلىنىۋاتىدۇ، دېڭىز ئەرمىيەسى كۈچلىنىۋاتىدۇ. ھىندى ئوكيانۇسنى ھاكىمىيەت ئاستىغا ئېلىۋاتىدۇ. ئامېرىكا ئاسىيا پاسىفىكنى ئېلىۋاتىدۇ. شۇڭلاشقا دېڭىز يولى خەتەرلىك. ھەر قانداق بىر نۇقتىدا، ھەر قانداق بىر نۇقتىدا بىر چاتاق چىقسا، يول كېسىلدى دېگەن گەپ. قۇرۇقلۇق يوللارغا ئوخشىمايدۇ. مەيەردە توسۇلسا، مىسالغا، قەشقەرگە ماڭغان ۋاقىتتا ئاتۇشتا ماڭماي، باشقا يەردە ماڭسىمۇ بولىدۇ. ئەمما دېڭىز يولى ئۇنداق ئەمەستە. شۇنىڭ بىر يەر كېسىلسە، ھەممە يول كېسىلىدۇ. شۇنىڭغا بۇنىڭ ئالتېرناتىپ يولى قۇرۇقلۇق يول. ما يول كېسىلسە، ما يول، ما يول كېسىلسە، ما يول. ناھايىتى ئوبدان ئويلاشقان بىر ئىستراتېگىيەسى. ئۇنىڭدىن كېيىن بۇ ميانماردان ۋە پاكىستاندىن ئىككى بىر يول ئېچىشقا تىرىشىۋاتىدۇ. چۈنكى مىسالغا، مۇشۇ ئافرىقىدىن كەلدى يادا كۆرفەزدىن چىقتى. بۇ يوللار توسالدى دەيلى. شۇنىڭ بىلەن پاكىستاندىن، گۋاداردىن، پاكىستاندىن ئۆتۈپ قەشقەرگە كىرمەكچى. يېقىندا بۇنىڭغا 45 مىليارد دوللار سالماقچى، خەۋەرلەرنى تۇيدۇڭلار. ماۋۇ يول. ئەمما پاكىستان دەيدىكى، سەن مۇنداق تۈز بىر يول ئەمەس، مۇنداق ئەگرى-مەگرى بولسۇن، ئۇنىڭدىن كېيىن باشقا رايونلارمۇ بىراز تەرەققىي قىلسۇن. يالغۇزلا شۇ ھېلىقى يولدىن ئۆتكەن يەرلەر تەرەققىي قىلمىسۇن دەپ تىرىشىۋاتىدۇ، ئەمما خىتاينىڭكى ئۆزىنىڭكى پىلانلىرى بار. ماۋۇ قەشقەردىن چىققاندىن كېيىن ئىككى يولغا ئايرىلىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن پاكىستان مۇشۇ رايوندا تەرەققىي قىلدۇرغان بولىدۇ، خىتاينىڭكى پۇلى بىلەن، خىتاينىڭ كۈچى بىلەن. ئاشۇنداق ئويلاۋاتىدۇ. نەتىجىدە قانداق بولىدۇ، كۆرىمىز. يەنە بىرسى بۇرما. مىسالغا، مەيەرلەردىن ئۆتەلىدۇق، ئەمما مالاكا بوغازى كېسىلگەن بولسا، بۇرمادىن ئۆتۈشكە تىرىشىدۇ ئەمدى. ما يول. يۈننەنگە كىرىدىغان بىر يول. ئەگەردە بۇ يول ما ئاقىدىغان بولسا، خىتاي بۇ يەرگىمۇ ئالتېرناتىپ ئىككى يولنى تاپقان بولىدۇ. يەنى ئايەر توسۇلسا مەيەردىن، مەيەر توسۇلسا ئايەردىن. بۇ ناھايىتى ئوبدان، كاللىسىنى ئوبدان ئىشلىتىپ چىقارغان بىر پىلان ئەمدى بۇ. ئەمدى دەيلى، بۇرما يېقىنقى زاماندا ئۆزگىرىش بولۇۋاتىدۇ. ئەسكىرىي، نېمە، زەربە بىلەن بىرلىكتە ھاكىمىيەتنى قۇرغان بۇلار ئاستا-ئاستا غەرب دۆلەتلەرگە يېقىنلىشىۋاتىدۇ. غەرب دۆلەتلەردىن مەبلەغ ئېلىشقا. يالغۇزلا خىتايغا باغلىنىپ قالماي، باشقا دۆلەتلەرگە نېمە قىلىپ، مۇناسىۋەتلەرنى قۇرۇپ قىلىش. شۇڭلاشقا ھازىر ئامېرىكا بولسۇن، ياۋروپا بولسۇن، بۇرمانىڭكى دېموكراتىكلىشىش دېگەن مەسىلىسىگە بىراز كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. بۇنىڭغا ئازراق پۇل سېلىپ، ئۇ بۇ قىلىۋاتىدۇ. ئەگەردە بۇرمامۇ غەرب تەرەپكە يېتىپ قالسا، بۇ ئىش چاتاق. بۇ يول كېسىلدى دېگەن گەپ. ئەگەردە پاكىستانمۇ، پاكىستاننى بىلگەن بالىلار كۆپ، پاكىستانمۇ مۇشۇ مۇقىمسىزلىق داۋام قىلىدىغان بولسا، يادا ئامېرىكا پاكىستاندىن ۋاز كېچىپ باشقا بىر ئويۇننى ئوينايدىغان بولسا، پاكىستاننىڭ ئىشىمۇ چاتاق. يەنى بۇ يولمۇ خەتەرلىك بىر يولغا كىردى ماۋۇ. شۇنىڭغا خىتاي پاكىستان بىلەن بولغان دوستلۇقىنى مۇشۇ 24 سائەتلىك دوستلۇق، يەنى ئۇخلىماي، 24 سائەت، يەنى كۈن بويىچە مەيلى قانداق ھاۋا شارتى بولسۇن، قانداق نېمە بولسا بولسۇن، بىز دوستلۇقىمىز داۋام قىلىدۇ دېگەن شوئار بىلەن ئۇنىڭ بىلەن مۇناسىۋىتىنى چىڭ قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبىمۇ ھازىر دېيىشكەن ئاۋۇ خەتەرلىكلەر كۆپەيدى. ھازىر قۇرۇپ چىققان ئىككى يىپەك يولىغا بىر قارايلى. بۇ ئىككى يىپەك يولىنىڭ يېيىلغان رايوندىكى نوپۇسقا قارايدىغان بولساق، 4.4 مىليارد. دۇنيا نوپۇسى 7 مىليارد. يەنى قانچە، يۈزدە قانچە بولىدۇ؟ يۈزدە 60. ھە. ئۇ يەردە يېزىقلىق زاتەن 63 دېگەن. ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي كۈچىگە قارايدىغان بولساقمۇ، بۇ يەردە 2.1 تىرىليون دوللارلىق تىجارەت ۋە ئىقتىسادىي ھەمكارلىق قىلغىلى بولىدىكەن. ۋە دۇنيانىڭكى بۇ ئىقتىسادىي كۈچىنىڭكى يۈزدە 29نى تەشكىل قىلىدىكەن. 26 دۆلەتنى ئىچىگە ئالىدىكەن بۇ يوللار. ئاناندىن كېيىن بۇ تۆمۈر يوللار 81 مىڭ كىلومېتىر بولۇپ، ياۋراسىيادا بىر تۆمۈر يول تورىنى شەكىللەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. بۇ يەردە ئەمدى مال سېتىپ ئالىمىزغۇ، مال ساتىمىز، مال ئالىمىز، ئۇنىڭدىن كېيىن خىزمەت سېكتورلار تەرەققىي قىلىدۇ. بۇ بولسا دۇنيادىكى پايى، دۇنيادىكى ھەسسىسى 23.9. نورمالدا بىر دۆلەتنىڭكى كۈچى، ئەگەردە دۇنيانىڭ ئىقتىسادىي كۈچى، ئەگەردە دۇنيانىڭكى كۈچىنىڭ 30%ىنى تەشكىل قىلغان بولسا، ئۇ جاھانگىر دۆلەت دەپ ھېساب قىلغىلى بولىدۇ. ھازىر ھەممىسى 20 نەچچىدىن ھەرىكەت قىلىۋاتىدۇ. كەلگۈسىدە 30غا چىقىدىغان بولسا، خىتاي ئەڭ چوڭ بىر كۈچكە ئىگە بولىدۇ. بۇ مانا ئۇنىڭكى ئالاھىدىلىكلىرى. ئەبەي دەپ ئۆتتۈم، خىلمۇ خىل بانكىلارنى قۇرۇپ چىقىۋاتىدۇ. چۈنكى قولدا نۇرغۇن پۇل بار. مىسالغا دەيلىكى، 3.7 تىرىليون دوللار بار. ئەگەردە ئامېرىكا ئۆزىنىڭكى دوللارنىڭ باھاسىنى چۈشۈرۈپ چۈشەرسە، خىتاينىڭ قولىدىكى پۇل ئېرىيدۇ. شۇنىڭغا ئامېرىكا بۇ ئويۇننى ئوينىمىسۇن دەپ، خىتاي ھازىر پۇلىنى باشقا بانكىلارغا، بانكا قۇرۇپ، شېرىكلەرنى تېپىپ قىلىۋاتىدۇ. مىسالغا، برىكس تەشكىلاتتا، يەنى بۇ برازىلىيە، ھىندىستان، خىتاي، رۇسىيە ۋە جەنۇبىي ئافرىقا. بۇلارنىڭ قۇرۇپ چىققان بىر ئىقتىسادىي بىر بىرلىك بار. بۇ يەردىمۇ بىر بانكا قۇردى. خىتاي ئەڭ كۆپ مەبلەغ سالدى. يېقىندا مانا ئاسىيادا بىر بانكا قۇردى. مەبلەغنى ئەڭ كۆپ ئۇ سالىدىغان بولدى. ئۇنىڭدىن كېيىن ھەممىڭلار شېرىك بولۇڭلار دەپ بىر چاقىرغانتى. ئافرىقىدىن، ئاشۇ لاتىن ئامېرىكىدىن، ئاشۇ ئاۋروپادىن ھەممىسى كېلىۋالدى. ئۇنىڭدىن كېيىن ھەممە ئادەم ھەيران قالدى. يا بۇ ئاسىيا ئۈچۈن قۇرغان بىر بانكا نېمىشقا دۇنيانىڭكى جاھانگىر كۈچلەر ھەممىسى كېلىۋالدى. 57 دۆلەتقۇ دەيمەن ھازىر. ھەممىسى كېلىۋالدى. دېمەككى، جاھانگىر دۆلەتلەر، غەرب دۆلەتلەر، مۇشۇ ياۋروپا دۆلەتلەر، يەنى پۇل مەسىلىسىگە كەلگەن چاغدا، يەنى ئۇ قىممەت قارشى، يادا ئىدىيە، يادا ئۇ بۇ شېرىك ئامېرىكىنى يالغۇز تاشلاپ قويدى. مانا بىر ئەھۋال پەيدا بولۇۋاتىدۇ. يەنى خىتاي ئۆزىنىڭكى بار پۇلىنى مۇشۇنداق خىلمۇ خىل بانكىلارنى قۇرۇپ، بۇ بانكا يىقىلسا سېنىڭكى مەنپەئەتىڭ زىيان بولىدۇ. چۈنكى بىز شېرىك. مەن ئەڭ كۆپ پۇلنى سالدىم. مەن 50نى سالدىم، سىلەر ھەممىڭلار قالغان 50نى سالدىڭلار. بۇ بانكىنى ھەممىمىز تۇتۇپ تۇرماق مەجبۇرىيەتتە. ئەگەر ھەممىمىز قوغدىمىساق، بانكا يىقىلسا ھەممىمىز زىيان تارتىمىز. شۇنىڭغا مېنىڭ مەنپەئەتىم سېنىڭ مەنپەئەتىڭ، سېنىڭ مەنپەئەتىڭ مېنىڭ مەنپەئەتىم. بۇ سەۋەب بىلەن سىياسىي جەھەتتە قەدەر بىرلىكى، يوق، تەقدىر بىرلىكىنى قۇرىمىز دەيدۇ. مەنپەئەت بىرلىكىنى قۇرىمىز دەيدۇ. بۇنىڭدىن كېيىن بىزنىڭكى مۇناسىۋەتلەر تەقدىر بىرلىكى ۋە مەنپەئەت بىرلىكى. ئورتاق مەنپەئەت بولغاندىن كېيىن ھەممىمىز ئەمگەك قىلىمىز بىرلىكتە. تەقدىر بىرلىكىمۇ ئەمەسمۇ، بۇ باشقا بىر مەسىلە، ئەمما ئاشۇنى دەۋاتىدۇ. مېنىڭ تەقدىرىم سىلەرنىڭ، سىلەرنىڭ مېنىڭ. بىز بىرلىكتە بولدۇق. شۇنىڭ بىلەن بۇ دۆلەتنى ئۆزىگە تارتىپ، ئۆزىگە جەلپ قىلىپ، باغلاپ، ئۇنىڭدىن كېيىن بىر ئامېرىكىغا قارشى بىر كۈچنى شەكىللەندۈرۈۋاتىدۇ. ھازىر مانا مۇشۇ رايوندا نۇرغۇن دۆلەتلەر ئەنسىرەشتە. بۇ يۈكسىلىۋاتقان خىتاي نېمە ئىش قىلماقچى ئەتىگۈن؟ بۇ ئەگەردە بىزگە زىيان بەرسە قانچىلىك بىر ئەھۋال بولۇپ قالىدۇ دەپ. ئەمما خىتاينىڭكى ئەڭ ئەنسىرىگەن دۆلەت ئامېرىكا، ئامېرىكىنىڭمۇ ئەڭ ئەنسىرىگەن دۆلەت خىتاي. بۇ ئىككىسىنىڭكى ھېلىقى مۇجادىلىسى، كۈرىشى دۇنيانىڭكى سىياسىي، ئىقتىسادىي ۋە رايون خەۋپسىزلىك ئەھۋاللارنى ھەممىسىنى تەسىر يەتكۈزەلەيدۇ. بۇ ئىككى دۇنيانىڭ ئىككى چوڭ كۈچ ئارىسىندىكى بۇ خىل كۈرەش. شۇنىڭغا بۇ نۇرغۇن دۆلەتلەر ئامېرىكا ۋە خىتاي مۇناسىۋىتىنىڭ نەگە قاراپ مېڭىۋاتقانلىقىغا ناھايىتى ئەھمىيەت بېرىۋاتىدۇ. ئەمدى ئامېرىكا بىلەن مۇناسىۋىتىنى بىر قارايلى. ئوباما 2009دا 11-ئايدا خىتايغا بىر زىيارەت قىلىدۇ. يۇقىرىدىكى رەسىمنى كۆرگەنسىلەر. ئوباما خۇجىنتاۋ بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا ئاشۇنداق ئېگىلگەنتى. بۇ ئېگىلىش ئامېرىكىلىقلارنى ناھايىتى غەزىپىنى قوزغاندۇردى. ئامېرىكىلىقلار تەنقىد قىلىپ كەتتى. بىز دېگەن ئامېرىكا، سەن ئامېرىكىنى تەمسىل قىلىسەن. نېمە ئۈچۈن بېرىپ خىتايغا ئۇنچىلىك تازىم قىلىپ كېتىسەن دەپ. ئوتتۇرىدىكى بۇ رەسىمگىمۇ قاراڭلار، بۇ باش مىنىستىر خىتاينىڭ، بۇ يۇقىرىدىكى دۆلەت رەئىسى. ئۇ قولىنى ئۇزاتسا، ئۇ قاراپ تۇرىدۇ. ئەمدى باش مىنىستىر دۆتلۈكىدىن قولىنى ئۇزاتمىغانلىق دەپ ئويلايمىزمۇ يا قانداق؟ باش مىنىستىر چۈنكى 8 يىللىق بولغان. شۇنىڭ بىلەن 2010نىڭ 7-ئايدىن باشلاپ ئامېرىكا ئۇنىڭدىن كېيىن ئاسىياگە تەكرار قايتىش دېگەن بىر سىياسىتىنى ئېلىپ باردى. يەنى ئاسىيادا بۇ خىتاي يۈكسىلىۋاتىدۇ، بىز قايتمىساق، ئەتىگۈن ئاسىيادىكى مەنپەئەتلىرىمىزگە زىيان بېرەلەيدۇ دەپ ئۇ كۆز قاراشقا كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئىستراتېگىيە پىلانلارنىمۇ ئوتتۇرىغا قويدى. 2030غىچە بىز ئەگەردە مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇستا ئەگەردە ھاكىمىيەتنى قولىمىزغا چۈشۈرەلمىسەك، ئامېرىكا تۈگىشىدۇ. ئوچۇقلا مۇشۇنداق يازىدۇ. ۋە بۇنى قىلغان خىتاي دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىر سىياسەت جەھەتتە مۇشۇ ئاسىياغا قايتىش، ئىقتىساد جەھەتتىن ئاسىيا بۇ تىنچ ئوكيانۇسدا ئەبەي دەپ ئۆتكەن ترانس ئاسىيا پاسىفىك شېرىكلەر دەپ بۇنى قۇرۇۋاتىدۇ. ئۆتكەندە ژاپونىيە بىلەنمۇ ئۇنى مۇزاكىرە قىلىۋاتىدۇ. ژاپونىيە بىلەن تېخى نېمە قىلالمىدى. تېخى ئەمەلگە ئاشۇرالمىدى ئۇنى. ئەسكىرىي جەھەتتىن بولسا، مىسالغا، ئامېرىكا ئەسكىرىي كۈچىنىڭكى 60%ىنى ئاسىيا تىنچ ئوكيانۇسقا يۆتكىمەكچى. بۇ سوۋېتلار ئىتتىپاقى ۋاقتىدا بۇ كۈچ ياۋروپادا ئىدى. يەنى ياۋروپاغا سوۋېتلار بىرلىكى قارشى قويغان ئەسكىرىي كۈچنىڭ 60%ىنى ئاسىيا تىنچ ئوكيانۇسقا، ئەشەگە يۆتكەۋاتىدۇ. 2020دە قانچە يىل قالدى؟ 5 يىل قالدى. تولۇقلايدۇ بۇنى. ھەمدە بۇدا ئۇ يۆتكىگەن قوراللار نېمە ۋاقتىدىكى، سوۋېتلار ۋاقتىدىكى قوراللار ئەمەس. تېخىمۇ تېخنولوگىيە، ئىلگىرى تېخنولوگىيە بىلەن ئىشلەپ چىقارغان قوراللار. بىزنىڭكى تېخى ئىسمىنى تېخى ئۆگىنەلمىگەن قوراللار بار، ھازىر ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. ئاتموسفېردىن چىقىپ، ئاتموسفېردىن تەكرار كىرىدىغان قوراللارنى يارىتىۋاتىدۇ. چۈنكى ئامېرىكىدىن ئەگەردە بىر روكېتنى ئاتساڭ، ئۇنىڭغا 1-2 سائەت لازىم. ئاڭغىچە بىلىۋالىدۇ. ئەمما ئاتموسفېردىن چىقىپ، ئۇنىڭدىن كېيىن ئاتموسفېردىن تىك چۈشكەن ۋاقتىدا ھېلىقى ھەم تېز چۈشىدۇ، ھەمدە ئۇنى بىلىپ بولغۇچە، رادارلار ئۇنى بىلىپ بولغۇچە ئۇ بۇرۇلۇپ بولىدۇ. ئاشۇنداق نەرسىلەرنى تەرەققىي قىلدۇرۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ئاتموسفېردىن چىقىپ كىرىدىغان كېمە بار، ئۇچاق كېمە، ئۇچاق كېمىسى ئەمەس، ئۇچان كېمە. ئاشۇلارنىمۇ ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. خىلمۇ خىل يېڭى-يېڭى بىزنىڭ بىلمەيدىغان ئاجايىپ قوراللارنى ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. بۇ بولسا ئاشۇ نېمىگە قارىتا، يۈكسىلىۋاتقان خىتايغا قارىتا. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىككىسى 2013تە كۆرۈشكەن ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن تەڭدۇش بولدى. يەنى ئامېرىكا ئەبەقى سىياسەتلەرنى ھەممىنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، ما ئارىسىدىكى سىياسەت تەڭپۇڭلاشتى. يەنى مانا ئەھۋاللار قالمىدى. ئامېرىكا ھەم ئامېرىكا ئاۋروپا ئارىسىدا بىر TTIP دېگەن بىر نەرسىنى قۇرۇۋاتىدۇ. يەنى ئىقتىسادىي بىرلىك. ھەمدە ئامېرىكا خىتاي ئارىسىدىكى ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىمۇ مۇشۇ ترانس ئاسىيا پاسىفىك شېرىكلىرى دېگەننى قۇرۇۋاتىدۇ. بۇ قۇرىدىغان ئىككى تەشكىلات مۇشۇ دۇنيانىڭكى ئىقتىسادىي كۈچ جەھەتتىن دېگەن ۋاقتىدا 40%، بىرسى 45%نى قولغا چۈشۈرەلەيدىكەن. ئا يەردىكى ئىنگلىزچە يېزىلغان نەرسە خىتايسىز. يەنى ئامېرىكىنىڭ قۇرغان ئىككى چوڭ ئىقتىسادىي گۇرۇپ خىتايسىز دەيدۇ. دېمەككى، خىتاينى بىر رەقىب بولۇپ كۆرگەنلىكى روشەن. ئامېرىكا شۇنداقلا مۇشۇ نېمىدە، ئاسىيا تىنچ ئوكيانۇسدا خىتاينىڭكى مۇشۇ روكېتىلىرىغا قارشى تۇرۇش ئۈچۈن يېڭى مۇشۇ نېمىلەرنى، سىستېمىلەرنى، روكېتا سىستېمىلەرنى قۇرۇپ چىقىۋاتىدۇ. ھازىر جەنۇبىي ئاسىيا، جەنۇبىي كورېيە بىلەن مۇزاكىرە قىلىۋاتىدۇ. ئەتە-ئۆگۈن بەلكى ۋيېتنامنىڭكى بىر پورت بارغۇ، بۇ يەرگە كىرمەكچى. ئۇنىڭدىن كېيىن فىلىپپىنگە زاتەن كېلىشىم بىلەن بولۇپ بولدى. ئۇنىڭدىن كېيىن ژاپونىيە، جەنۇبىي كورېيە، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىغا يېقىن بولغان ئاسىيا تىنچ ئوكيانۇسىدا گۇئام دېگەن بىر ئارال بار. ئۇ ئارالدا، ئۇ ئارال تامامەن قوراللار بىلەن شەكىللەنگەن بولدى. يەنى ھەممىسى مۇشۇ خىتايغا قارشى بىر تەييارلىق. بۇ كورېيە بىلەن نېمە قىلىۋاتقان بىر كۆرۈنۈش. يەنى خىتاينى قانداق، خىتاي بىر نەرسىنى ئاتسا بىز قانداق قىلىمىز، بىز قانداق ئاتىمىز دەپ ئۇنى كۆرسەتكەن بىر نەرسە. خىتاي كۈچلىنىۋاتىدۇ، ئەمما خىتاينىڭكى ئاجىز تەرىپى يوقمۇ دېگەن مەسىلە بار، زەئىپىيىتى. خىتاينىڭكى بۇ ئامېرىكا بىلەن بولغان تىجارىي مۇناسىۋەتنى ھەممىڭلار بىلىسىلەر، زاتەن جىق سۆزلىنىدۇ. بىر-بىرسى بىلەن باغلانغان بىر تىجارىي مۇناسىۋەت، ئىقتىسادىي مۇناسىۋەت. ھازىر ئامېرىكا ئۇ ھېلىقى كىيىم-كېچەك، ھېلىقى نېمە، پايپاق يادا ئۇ بۇلارنى ئىشلەپ چىقىرىپ، ئۇنىڭكى ھېلىقى مالىيىتى يۇقىرى بولغاندىكىن ئۇنى ئىشلەپ چىقالمايدۇ. ئۇنى خىتاي ئىشلەپ چىقىرىپ بېرىدۇ. خىتاي ئىشلەپ چىقىرىپ بېرىدۇ، ئامېرىكا بولسا ئۇنىڭغا ئايروپىلان ساتىدۇ، بويىڭ قانچە-قانچە. يادا بۇ تېخنولوگىيەنىڭ كىچىككىنە بىر نەرسە يانچۇققا سېلىپ بارىدۇ. ئۇنى ئالغان خىتاي ئۇنىڭدىن كېيىن مىليون-مىليون ھېلىقى كىيىم-كېچەكنى ئامېرىكىغا يۆتكەپ بېرىدۇ. ئامېرىكىلىقلار بۇرۇن بىر ئادىداس، بىر سپورت ئاياغنى 150 دوللارغا كىيەتتى. ھازىر 50 دوللارغا كىيىدۇ. چۈنكى خىتايدىن كەلگەندىكىن ھەم خەلقىنى ھېلىقى ئەرزانغا باقتى خەلقىنى، ئىنفلياتسىيە چىقمىدى. ھەمدە ئۆزىنىڭ تېخنولوگىيە بىلەن خىتاينىڭ ھېلىقى ئىشلەپچىقىرىشىغا زورلىدى. مانا بىر ئەھۋال بار. بىر-بىرسىنى ھېلىقى تولۇقلىغان بىر مۇناسىۋەت، مانا دېگەن ۋاقىتتا. ھە. شۇنىڭغا ھېلىقى بىر-بىرسىنىمۇ يوق قىلىشمۇ بىراز تەس، ئوڭاي ئەمەس. چۈنكى بىرى يوقالسا، بىرىمۇ يوقىلىدۇ، يەنى. مىسالغا، خىتاينىڭكى تاشقى تىجارەتنىڭكى ئۈچتە بىرى ئامېرىكىغا سېتىلىۋاتىدۇ. ئامېرىكا سېتىپ ئېلىۋاتىدۇ. ئەگەردە ئامېرىكا بازىرى ئەگەردە يېپىلسا، خىتاينىڭكى تاشقى سودىنىڭ ئۈچتە بىرى يوق دېگەن گەپ. قولۇڭدا قالىدۇ مەبلەغ. ھازىرمۇ خىتاينىڭكى ھېلىقى ئىشلەپ چىقارغان ماشىنا، ماۋۇ ئارابالار بار، ماشىنا دەيدۇ، قالغان ھېلىقى تارىمدا، يېزىلىقتا ئىشلىتىدىغان ھېلىقى نېمىلەر، ماشىنىلار ھەممىسى قولدا قېلىپتۇ. كىيىم-كېچەكلەر، ئۇ بۇلار ھەممىسى قولدا. ساتالماي، بازار يوق. ئاشۇنداق بىر ئەھۋالدا. ئەگەردە مۇشۇ سىرتتىكى بازار ئەگەردە يېپىلىپ، يېپىلىپ، بىر ئاشۇ نۆۋەت بىلەن يېپىلىپ كەتسە، خىتاينىڭكى ئىقتىسادىغا زىيان بېرىدۇ. بۇنى يېپىشتا مۇشۇ ئامېرىكىنىڭكى بىر نېمىسى بار-دە، ئەمدى، كۈچى بار. خىتاي، يەنى ئامېرىكا بىلەن سېلىشتۇرغان ۋاقتىدا خىتاينىڭكى ئەسكىرىي جەھەتتىكى كۈچىمۇ ئۇنچىلىك كۈچلۈك ئەمەس. ئەبەيمۇ مىساللارنى بەردىم. يەنى رايوندىكى خەۋپسىزلىك مەسىلىسىنى ئەگەردە ئامېرىكا قوشۇمچە ياردەم قىلمىغان تەقدىردە، خىتاي ھازىرقى بۇ ئەسكىرىي كۈچى بىلەن رايون خاراكتېرلىك خەۋپسىزلىك مەسىلىلىرىنى ھەل قىلالمايدۇ. ئافغانىستاندا مىسالغا بىر چاتاق چىقسا، ئامېرىكا يوق، رۇس يوق، خىتاي قانداق ھەل قىلىدۇ؟ مىسالغا، ئوتتۇرا شەرقتە مۇشۇنداق جىق ۋەقەلەر بار، خىتاي نېمە ئىش قىلالايدۇ؟ ھازىر رۇس بىلەن ماۋۇ ئاق دېڭىزدا نېمە قىلىۋاتىدۇ؟ ئەسكىرىي مانېۋىر قىلىۋاتىدۇ. ھە، قىلدىڭ دە، بۇ يەردىكى مەسىلىلەرنى سەن ھەل قىلالامسەن؟ سۈرىيەنىڭ مەسىلىسىنى سەن يالغۇز ھەل قىلالامسەن؟ ئامېرىكىنىڭكى سايىسىندا، يەنى خەۋپسىزلىك سىياسىتىنىڭ سايىسىندا خىتاي پۇرسەت تېپىپ، ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇۋاتىدۇ. يەنى ئامېرىكا ئافغانىستاننى ئۇرىمەن، ئىراققا كىرىمەن، ئۇنى باشقۇرىمەن، بۇنىڭغا بىر نېمە دەيمەن دەۋاتقان ۋاقتىدا، خىتاي بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ئۆزىنىڭكى ئىقتىسادىي كۈچىنى كۈچلەندۈرۈۋالدى. يەنى مانا بىر ئەھۋال ھازىر. شۇنىڭغا ئامېرىكا ئەگەردە بولماي قالسا، خىتاي قانچىلىك تەرەققىي قىلالايدۇ بۇنىڭدىن كېيىن؟ چۈنكى بىر تەرەققىيات بىلەن بىرلىكتە تاپقان پۇلنى بىر قىسمىنى مۇشۇ خەۋپسىزلىك مەسىلىسىگە خەجلەش لازىم. ۋاقتىدا سېنىڭ تەرەققىياتىڭغا پۇل يەتمەي قالىدۇ. ھەم ئەسكىرىي جەھەتتىمۇ ئۇنى ھەل قىلالمايسەن، يەنى بەرىبىر. ھەل قىلسا ئامېرىكا ھەل قىلالاتتى-دە ئەمدى. يەنە بىر سەۋەب، يەنە بىر ئامىل مۇشۇ خىتاينىڭكى تېخى قوشنا دۆلىتى يادا دۇنيانىڭكى دۆلەتلەرنى جەلپ قىلىدىغان مۇنداق قىممەت قارىشى يادا ئىدىيە يادا بۇنىڭغا ئوخشايدىغان نەرسە يوق. مىسالغا، غەرب دۆلەتلەر، ئامېرىكا دەيدىكى، ئىنسان ھەقلىرى، ئەركىنلىك، ئۇنىڭدىن كېيىن ئەشىتلىك، ئولالان، شالالان دېگەن ۋاقتىدا بۇ پۈتۈن ئىنسان ئوغلىغا يېتىدىغان نەرسە. ئەگەردە قوبۇل قىلساڭمۇ قوبۇل قىلالايسەن، ھا، ياخشى نەرسىكەن بۇ دەپ. بىزنىڭ بەزى ھاجىملار ھەپتىنىڭ ئاخىرىدا مۇنداق دەپ قويىدىغان گەپلەر دېگەنتى. دېموكراتىيە دېگەن. ھە؟ بىزنىڭ مەنپەئەتتىكى. ئاۋۇ غەرب دۆلەتلەرنىڭ، مىسال، ياۋروپانى دەيلى، ياۋروپا دۆلەتلىرىنىڭ مۇشۇ قىممەت قارىشى، مۇشۇ ئەركىنلىك، مۇشۇ مۇھىت ئاسراش، ئۇ بۇ دېگەنلەرنى ھەممىنى يۇلۇپ ئېچىقىۋال. قالغان نەرسە ھەممىسى ۋەھشىي. ياۋروپا. ۋەھشىي. ئاشۇ نېمە بىلەن، ئاشۇ ئىدىيە بىلەن، قىممەت قارىشى بىلەن دۇنيادا ياخشى ئادەم بولۇپ كۆرۈنۈۋاتىدۇ. شۇنى دېمەكچى، خىتاي تېخى مۇنداق بىر نەرسىنى ئىجاد قىلالمىدى. خەقنى جەلپ قىلىدىغان. يەنى خىتاي بەك ياخشىكەن بۇ. خىتاي بىلەن تونۇشقانسېرى خىتايدىن قورقىدىغان بولۇپ قالىدۇ. خىتاينى تونۇش ئۈچۈن ئۈچ قەدەم بار. بىرىنچى قەدەمدە، ۋاي، بۇ كۈلۈپ تۇرىدىغان بىر خىتاي بار دەيدۇ. ياخشى كۆرسە. خىتاينى بىرىنچى قېتىم كۆرگەن چاغدا، ئۇيغۇرلارنى دېمەيۋاتىمەن، مانا غەرب دۆلەت. بىرىنچى قېتىم كۆرگەندە، ۋاي، بۇ ياخشى، يەنى بۇ كۈلۈپ تۇرىدىكەن، زىيان بەرمەيدىكەن، ئۇ قاپاقنى تۈرمەيدىكەن، ئۇ بۇ دەپ. شۇنىڭ بىلەن دوست بولساق بولىدىكەن دەپ ئارىلىشىدۇ. ئارىلاشقانسېرى ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ئوتتۇرىدا بىر پەردە بار بولغاندەك. بار بولغاندەك. ئۇ خىتاي بىلەن ھېلىقى نېمە قىلالمايدۇ-دە، ھېلىقى چىن دوست بولالماي. مىسالغا، قولىنى تۇتسىمۇ، ھېلىقى قولىنى تۇتسىمۇ سۆڭەك يوق-دە. يۇمشاقلا. بۇ قانداق دېگەن گەپ؟ يەنى خىتاينى بىلەلمەي. ۋاي، بۇ كۈلۈپ تۇرغان بىلەن بۇ ناھايىتى ھېلىقى نېمىكەن ئەمەسمۇ، سىنسىكەن ئەمەسمۇ بۇ؟ ساختىپەز. ھە، بۇ چاتاقكەن بۇ دەپلا قورقۇپ كەينىگە دەسسەيدۇ. ئاۋروپادا، ئامېرىكىدا بولۇۋاتقان ئىش بۇ. ئەمما ئۈچىنچى قەدەم، بۇ ئىككىنچى قەدەمدە ھېلىقى بىلمەسلىك. قانداق بىر خىتاي؟ بىرىنچىسى، خىتاينى بىلدىم، مانا كۈلۈپ تۇرمامدۇ؟ ئىككىنچىسى، ۋاي، بۇنى ھېچ بىلگىلى بولمايدىكەن بۇ. ئۈچىنچى قەدەم كەلگەن چاغدا، ھە، بىلدىم. ئەمما ئۈچىنچى قەدەمنى دەسسىيەلەيدىغان ناھايىتى ئاز ئادەم بار. چۈنكى خىتاينى تونۇش ئۈچۈن ئۇنىڭ تارىخىنى، پەلسەپىسىنى، مەدەنىيىتىنى، ھەممە نېمىسىنى بىلىش لازىمكى، سەنمۇ خىتايدەك بولغان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن، ھە، خىتاي بۇكەن دەپ تونۇيالايسەن. كۆپىنچە ئىنسان ئىككىنچى قەدەمدە ۋاز كېچىدۇ. ھازىرغىچە خىتاي بۇنداق بىر ئىدىيە، بۇنداق بىر قىممەت قارىشى، بۇنداق بىر نەرسىنى قويمىدى. قويۇۋاتقان نەرسە كۇڭزى ئىدىيەسى. كۇڭزى ئىنستىتۇتىنى دۇنيانىڭ ھەممە يېرىدە قۇرۇۋاتىدۇ. شۇنداققۇ؟ كۇڭزىنىڭ ئىدىيەسى دېگەن ۋاقتىدا كۇڭزىنىڭ ناھايىتى ياخشى گەپلىرى بار بىزنىڭ نېمىدەك، يۇنۇس ئەمرەدەك، مەۋلانادەكچۇ. ئەمما كۇڭزىنىڭكى ئىدىيەسى ئىككى نېمىدە، بويۇتتا قارىماق لازىم. بىرى دىكەي، مانا تۈز، بىرى ياتاي. تىك بولغان ۋاقتىدا فېئودالىزمنىڭ مەركەزىيەتچى، يەنى دىكتاتور ھاكىمىيەتنى قوغدايدىغان بىر ئىدىيە. خىتايچە بىلگەنلەر بار. 父父子子، 君君臣臣 دەيدۇ بۇنى قىسقىچىسى. ئۇنىڭدىن كېيىن بۇ قوغداندىغۇ، بۇ سىستېما، تۈزۈم قوغداندى. ئەمدى مانا ياتاي بار. ياتايدا ئۇنىڭدىن كېيىن سەن مېنى ياخشى كۆر، مەن سېنى ياخشى كۆرەي. ئۇنىڭدىن كېيىن چوڭلارغا ھۆرمەت، كىچىكلەرگە ئىززەت، ھەلەلەڭ، شەلەلەڭ، نۇرغۇن گەپ. بىزنىڭ بىلگەن گەپلەر ماۋۇ گەپلەر. بىزنىڭ بىلمەيدىغان قىسىم ئاۋۇ. يەنى مەركەزىيەتچى، دىكتاتور بىر ھاكىمىيەتنى قوغدايدىغان بىر ئىدىيە. بۇ ئىدىيە ھازىرقى خەلقئارادىكى دېموكراتىيە ئىدىيە بىلەن زىت. ئەتىگۈن غەربلىكلەر بۇلارنى ھەممىنى تېپىپ چىقىدۇ. ئاخىرى شۇنىڭ بىلەن بۇ كونفۇچيۇس چۈشەنچە، كۇڭزىنىڭ چۈشەنچىسى، ئىدىيەسى بىلەن ئەمەلىيەتتە جەلپ كۈچىنى يارىتىش سىياسىتى بەلكى چاتاق چىقىدۇ ئەتىگۈن. ئەمما خىتاي ئۇنى ھەممە ئادەمگە نېمە قىلىۋاتىدۇ، ئەمپوز قىلىۋاتىدۇ. يەنى ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن ئىچكى مەسىلىلەر بار. ئۆلكىلەرنىڭ ئارىسىدىكى ۋەزىيەتلەرنى بىلىسىلەر. بۇ خىتاينىڭكى ئۆلكىلەر ئارىسىدا ئىقتىسادىي جەھەتتە ۋە ئىجتىمائىي جەھەتتە نۇرغۇن زىددىيەتلەر بار. مىسالغا، نېمىدە، گۇاڭجۇ تەرەپتە باج ئالىدىكەن 17%. نېمىشقا باشقا ئۆلكىدە 10%، 12% ئالىسا، نېمىشقا بىزدە 17% ئالىسا؟ يا سىلەردىن چىقارغان پۇلنى ئاۋۇ غەرب شىمال تەرەققىي قىلمىغان رايونلاردا ئىشلىتىمىز. يا ئۇلارنىڭكى تەرەققىياتى بىز بىلەن نېمە ئالاقىسى بار؟ يا شىنجاڭ دېگەن بىر يەر بار، ئۇ دېگەن گۈزەل شىنجاڭ، ئۇ قولدىن كەتمىسۇن، مېنىڭ بىلەن نېمە مۇناسىۋىتى بار دەۋاتقان خىتايلار كۆپىيىۋاتىدۇ. يەنى ئۇ يەرنى تەرەققىي قىلىپ، ئۇ يەرنى قوغداپ قىلىپ، مېنىڭكى پۇلۇمنى نېمىشقا ئېلىپ كېتىسەن دېگەن. ئۇنىڭدىن كېيىن جەنۇب خىتايلار ئۆزىنى، ھېلىقى، بىز ھەممىسىنى خىتاي دەيمىز، ھېلىقى، ئۆزىنى چاينىز دەيدۇ، ئەمما خەن چاينىز دېمەيدۇ. يەنى خەنزۇ دېگەن شىمالدىكىلەر. بىز جۇڭگورېن، يەنى چاينىز. ئەمما خەنزۇ ئەمەس. مىسال، خوڭكوڭدىمۇ شۇنداق. خوڭكوڭدا ھەممىسى جۇڭگورېن دەيدۇ، ئەمما خەنزۇ دېمەيدۇ. ئەتىگۈن مۇشۇ جەنۇبتىكى خىتايلار كېيىن خىتايلاشقان مىللەت بۇلار. ئەتىگۈن بۇلار ئاتا-بوۋىلىرىنى ئىزدەپ ئۇ-بۇ قىلغان ۋاقتىدا تېخى ئۇ مەسىلىلەرمۇ چىقىدۇ تېخى. ئىقتىسادىنىڭ مەسىلىسى، بۇ جەمئىيەت، ئىجتىمائىي، ئېتنىك مەسىلىلەرمۇ چىقىدۇ. يەنى يالغۇزلا شەرقىي تۈركىستان مەسىلىسى ئەمەس. ۋە بۇ مەسىلىلەر بىلەن خىتاي تېخى نۇرغۇن يىللاردىن تېخى تىرىشىپ، تېخى بەلكى يولدا كېتىپ بارغان ۋاقتىدا ئازراق چۈشۈپ قېلىپ، باشقا بىر ئىشلارمۇ چىقىشى مۇمكىن. ھەرقانداق نېمىنىڭ بىر يولى بار. مىسالغا، چوڭ ھايۋانلار مۇشۇ پىلگە چېقىنمايدىغۇ. ئەمما پىل چاشقان كۆرسە قورقىدۇ، شۇنداقمۇ؟ ئاشۇ ئاجىز يېرىنى تېپىپ ئالسىلا بولدى. مىلىقلاپ چىقىرىمىز دېسە. ئۆتكەندە ھېلىقى بۇرۇن دەپ بەردىمغۇ، ھېلىقى ما ئامېرىكىنىڭكى ھېلىقى ئىستراتېگىيە مۇتەخەسسىسلەرنىڭ دەيدىغان بىر گېپى بار. دۇنيادا قىلالمايدىغان ئىش يوق. ئەمما ئويلاپ يەتمىگەن ئىش بار. شۇڭلاشقا بىزنىڭكى مۇشۇنداق ئىستراتېگىيە تەتقىقات مەركىزى بار دەيدۇ. ئەمدى ھەممە ئىشنى ئەمدى ئاللا ئۆزى ئايارلايدۇ ئەمدى. شۇنىڭغا بىز ھېلىقى ئەۋۋەل ئاللا دەپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ دۇنيادا ياپالمايدىغان ئىش يوق دەپچۇ، قىلالمايدىغان ئىش يوق. ئەمما ئويلاپ يېتەلمىگەن ئىش بار. ئۇ زامان ئاللانىڭ بەرگەن ئەقلىنى ئىشلەتسەك، بىر نەرسىنى قىلغىلى بولىدۇ دەپ ئويلايمەن. تەبىئىي، بۇ ھېلىقى بىر ئادەم، ئىككى ئادەمنىڭكى نېمىسى ئەمەس. ھازىر خىتايغا نارازى بولغان يالغۇزلا بىر ئۇيغۇر ياكى بىر تىبەت ئەمەس. نۇرغۇن دۆلەتلەر بۇنىڭدىن ئەنسىرەۋاتىدۇ. ئەتە-ئۆگۈن بۇ دۆلەتلەر ھەممىسى تىبەتلەرنى، ئۇيغۇرلارنى ئىزدەپ كېلىدۇ. بۇنىڭدىن كېيىن مۇنداق بىر جەبھە قۇرۇش، بىر ئىشلارنى قىلىشقا پۇرسەتلەر كېلىۋاتىدۇ دەپ ئويلاۋاتىمەن. ئەمما ھەر بىر ئۇيغۇر، ئاۋۇ ئاڭ ئاشۇ سەۋىيەدە بولۇشى لازىم. سەن خەلقئارادا ئەگەردە سىياسەت ئوينايمەن دەيدىغان بولساڭ، خەلقئارانىڭكى ئۇ سەۋىيەدە بولۇشى لازىم. ئەگەردە سەن ئاشۇ ئاتۇشنىڭ، ئاقسۇنىڭكى سەۋىيەدە بولساڭ، ئۇ زامان قۇتقۇزالمايسەن يەنە. خەلقئارا سەھنە دېگەن گەپ، ئۇ سەھنىدە ئاشۇ 200دەك دۆلەتلەرنىڭكى ئەڭ نوچىلىرى ئاشۇ سەھنىدە ئوينايدۇ دېگەن گەپ. ئۇ زامان ئۇيغۇرلارمۇ ئاشۇ ئاڭنى يۈكسەلتمەك لازىم. سەۋىيە دېمەيۋاتىمەن، ئاڭنى دەۋاتىمەن. سەۋىيە دېمىدىم. بەزەن ئوقۇغان ئادەممۇ ئاڭسىز بولىدۇ، ئاڭسىز بولغاندىن كېيىن ئويلاپ يېتەلمەيدۇ. بەزى ئادەملەرنىڭكى ئوقۇغان سەۋىيە يوق، ئەمما ئاڭ يۇقىرى بولغاچقا چوڭ ئىشلارنى قىلالايدۇ. مىسالغا جېڭگىزخان. ۋە ھەممىڭلارغا رەھمەت.